അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ലോക അറബി ഭാഷാ ദിനത്തോടനുബന്ധിച്ച് പീസ് റേഡിയോ അവതരിപ്പിക്കുന്ന അൽ അദീബ് പ്രോഗ്രാമിൻ്റെ 22ാമത്തെ എപ്പിസോഡിലേക്കാണ് നാം പ്രവേശിക്കുന്നത്. ഇന്ന് നിങ്ങളുടെ കൂടെ ഞാൻ അബ്ദുൽ ഷുക്കൂർ വളാഞ്ചേരി, ഞാൻ അമീൻ അഹമ്മദ് മങ്കട. പാട്ടും പറയലും പ്രസംഗവുമായി നമ്മുടെ ഈ യാത്ര തുടർന്നു കൊണ്ടിരിക്കുകയാണ്. വ്യത്യസ്ത കൂട്ടുകാർ വ്യത്യസ്ത നാടുകളിൽ നിന്ന് വ്യത്യസ്ത പാട്ടുകളുമായി പ്രസംഗങ്ങളുമായി വ്യത്യസ്ത ശൈലികളുമായിട്ട് നമ്മുടെ കൂടെ ഉണ്ട് എന്നുള്ളതിൽ വലിയ സന്തോഷമുണ്ട്. ഇൻഷാ അല്ലാ ഇന്നത്തെ ആദ്യത്തെ കണ്ടസ്റ്റന്റ് ആരാണെന്ന് നമുക്ക് നോക്കേണ്ടതുണ്ട്. ആരാണ്? ഫാത്തിമ മെഹറിൻ. ഫാത്തിമ മെഹറിൻ അല്ലേ? അറവന്നൂർ AMLP സ്കൂളിൽ നിന്നാണ് ഫാത്തിമ മെഹറിൻ നമ്മുടെ കൂടെ ചേരുന്നത്. LP വിദ്യാർത്ഥിയാണ്. അപ്പോൾ 3ാം ക്ലാസ്സുകാരിയാണ്. ഓക്കെ, കുട്ടിത്തം നിറഞ്ഞ ഒരു പ്രോഗ്രാമിലേക്ക് പോകാം. هدى رسول الله إلى الحق زلا هدى رسول الله إلى الحق زلا نما إلى الله إلى نزع من تزلا نما إلى الله إلى نزع من تزلا الله بشر بالقرآن أنقذنا من النيران الله بشر بالقرآن أنقذنا من النيران يا رسول الله داعيا لله يا رسول الله داعيا لله يا مجيب الله يا مجيب الله هدى رسول الله إلى الحق زلا هدى رسول الله إلى الحق زلا طاب من رآهنا تاب من جاء الهدى طاب من رآهنا تاب من جاء الهدى نار فوزا منزلا للختاية كامبلا نار الكون بذا البدر هار الزهر بذا النور نار الكون بذا البدر هار الزهر بذا النور الله بشر بالقرآن أنقذنا من النيران الله بشر بالقرآن أنقذنا من النيران يا رسول الله داعيا لله يا رسول الله داعيا لله يا مجيب الله هدى رسول الله إلى الحق زلا هدى رسول الله إلى الحق زلا زاد خيرا كلنا خير خلقي أنبياء زرنا من باسنا كاد للساء واخنا ملأ البزود بذا الزود مال الناس إلى الزود ملأ البزود بذا الزود مال الناس إلى الزود الله بشر بالقرآن أنقذنا من النيران الله بشر بالقرآن أنقذنا من النيران يا رسول الله داعيا لله يا رسول الله داعيا لله يا مجيب الله يا مجيب الله هدى رسول الله إلى الحق زلا هدى رسول الله إلى الحق زلا മാഷാ അല്ലാ, ബാറക്കല്ലാ ഫിഹ. വളരെ ഉഷാറ് സോങ് ആയിരുന്നു അല്ലേ? തീർച്ചയായിട്ടും പാട്ട് പൊളിയല്ലേ? മാഷാ അപ്പോൾ നമ്മുടെ കണ്ടസ്റ്റന്റ് ആയ
ഫാത്തിമ മെഹറിൻ മോശാക്കോ? ഇല്ല. ഇല്ല. ഫാത്തിമ മെഹറിൻ ഹദാ റസൂലുള്ളാഹ് ഇത് തുടങ്ങുന്നല്ലേ? ഇലൽ ഹഖി ജല്ല. പൊളിച്ചു മോളെ. ബാറക്കല്ലാഹു ഫീക്കി. ഓക്കെ, മാഷാ അല്ലാ. അപ്പോൾ നമുക്ക് ഇങ്ങനെ ഒന്നിൽ മാത്രം കെട്ടിക്കുടുങ്ങി നിന്ന ശരിയാവില്ല. അടുത്തതിലേക്ക് പോകേണ്ടതുണ്ട്. ഇൻഷാ അല്ലാ. നമ്മൾ അടുത്തതാരാണ്? കാളിക്കാവ് നിന്നും അല്ലേ, GUPS കാളിക്കാവ് ബസാർ എന്ന സ്കൂളിൽ നിന്നും ആരാണ്? ഫാത്തിമ നജാ സിറ്റി. നെജാ സിറ്റി. കുറേ സീറ്റിമാരുണ്ടല്ലോ. ഉണ്ട്, ഉണ്ട്. എങ്ങനെയാലും LP സ്കൂളിൽ നിന്ന് UP സ്കൂളിലേക്കുള്ള ഒരു എടുത്തുചാട്ടമായിരുന്നു ഇപ്പോൾ നമ്മൾ കാണുന്നത്. ഇൻഷാ അല്ലാ, നമുക്ക് അതിലേക്ക് കടക്കാം. ഓക്കെ, തീർച്ചയായിട്ടും. ഫാത്തിമ നജ സീറ്റി, ക്ലാസ് 5, GUPS കാളികാവ് ബസാർ സ്കൂൾ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر يا جلال ظهر فينا فتن يا جلال ظاهر فينا فتن نجينا لا من أخطار يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر الماء تلوث ما أنزلتها فسد كل عميلة بأيدينا الماء تلوث ما أنزلتها فسد كل عميلة بأيدينا قرب دوما فينا موتى ملأت فينا أمراض شديد يا جلال ظهر فينا فتن يا جلال ظاهر فينا فتن نجينا لا من أخطار يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر الحباء فسادت ما أعددتها صارت سما غذاؤنا أراضينا الحباء فسادت ما أعددتها صارت سما غذاؤنا أراضينا بردت يوما منا أمنا نشكر الله هو رب الوراء يا جلال ظهر فينا فتن يا جلال ظاهر فينا فتن نجينا لا من أخطار يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر السلام ينشر فينا إخوانا نحفظ في كل بيئة يا إنسان السلام ينشر فينا إخوانا نحفظ في كل بيئة يا إنسان تنفذ يوما فينا خيرا نشكر الله هو رب الوراء يا جلال ظهر فينا فتن يا جلال ظاهر فينا فتن نجينا لا من أخطار يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر يا منا نتفكر عن ماضي الماضي عشنا كل فرح وما كنا في أرضك من طاغي حاليا كنا في خطر السلام عليكم. മാഷാ അല്ലാ, നല്ല ആസ്വാദകരമായ സോങ് ആണ് തീർച്ചയായിട്ടും നമ്മുടെ ഫാത്തിമ നജാ സീറ്റി പാടിയത്. ഒരു കാലത്ത് കലോത്സവ വേദികളെ അടക്കി ഭരിച്ചിരുന്ന സംഘഗാനങ്ങളിൽ യമന്ന നതഫക്കർ
എന്ന് പറയുന്ന പാട്ട് പൊളിയായിരുന്നു ആ സമയത്ത്. ഇപ്പൊ നമ്മൾ ഫലസ്തീനെ കുറിച്ചുള്ള കുറെ പാട്ടുകളൊക്കെ വന്നു എന്നുള്ളതാണ്. എങ്ങനെയാലും കാളികാവിലെ കുട്ടികളൊന്നും മോശമാക്കില്ല എന്നല്ലെങ്കിലും നമുക്കറിയാം. ഓക്കെ, തീർച്ചയായിട്ടും നമുക്ക് UP സ്കൂളിലെ കുട്ടികൾ ഇനിയും കാത്തു നിൽക്കുന്നു നമ്മുടെ പ്രോഗ്രാമുകൾ. GMUP സ്കൂൾ തളിപ്പറമ്പ്, നമ്മൾ മലപ്പുറത്തുനിന്ന് നേരെ ചാടിന് എടുക്കാണ്, ലോങ് ജമ്പ് ആണ്, നേരെ കണ്ണൂരിലേക്കാണ് എന്ത് ചെയ്തത്, കോഴിക്കോടും വിട്ട് നമ്മൾ ചാടി പോയിട്ടുള്ളത്. ആരാണ് ഇന്ന് നമ്മുടെ കൂടെ ചേരുന്നത്? ഫാത്തിമ നവാലാണ് കൂടെ ചേരുന്നത്. അവളുടെ പ്രസംഗത്തിലൊക്കെ ഒന്ന് പോയാലോ? പാട്ടിങ്ങനെ കേട്ടിട്ടേ ഒരു മടുപ്പ് വരുന്നു പോകുന്ന സംശയം. അപ്പൊ ഇങ്ങനെ വറപ്പിക്കണ കേൾക്കണവർക്ക് വറണ്ടാവുന്ന രൂപത്തിലുള്ള അടിപൊളി പ്രസംഗമാണ് അടുത്തത്. ഇൻഷാ അല്ലാഹ്. الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد يسرني أن أقوم أمامكم بكلمات يسيرة عن اللغة العربية. فاللغة العربية هي من إحدى اللغات السامية. اللغة العربية هي اللغة الهامة في العالم، والذين يستعملون اللغة العربية أكثر من 100 مليون. وهذه اللغة تكتب من اليمين إلى اليسار، أي كأنما تكتب اللغة العبرانية. وانتشر هذه اللغة في العالم انتشارا واسعا. يقال إن اللغة العربية هي التي ولدت القصص والروايات بمقاماتها الرائعة. تستعمل اللغة العربية كلغة رسمية في بلاد كثيرة. توجد اللغة العربية في الدول الأوروبية، خصوصا في بلاد مصر وسوريا وعمان وسعودية. في كل سنة نحتفل اليوم العالمي للغة العربية في 18 ديسمبر. أيها الإخوة، قال عمر بن الخطاب رضي الله عنه: تعلموا العربية فإنها تزيد في المروءة. اللغة العربية هي هامة في الإسلام، لأن اللغة العربية هي لغة القرآن الكريم. نزل القرآن الكريم إلى رسول الله محمد صلى الله عليه وسلم في القرآن السابع الميلادي وكتاب الرسول العربي. وجبريل عليه السلام تحدث آيات القرآن الكريم على نبي أي آية: اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. وحفظ القرآن الكريم في اللغة العربية. وانتشر هذه اللغة بانتشار الإسلام في بلاد آسيا وإفريقيا ومصر وغيرها. أيها الأحبة، وهذه اللغة مكانه في المجلات العلمية والحضارية. إنها لغة المدارس والجامعات الكبرى المنتشرة في العالم العربية. وكذلك من خصائص اللغة العربية أنها تدرس اليوم في كثير من المعاهد التربوية والمدارس والكليات في ولاية كيلا وفي الولايات أخرى من الهند. واختتم كلامي والسلام عليكم ورحمة الله وبركاته. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മാഷാഅല്ലാഹ്, ഉഷാർ പ്രോഗ്രാം അല്ലേ? ഓക്കെ, തീർച്ചയായും പറഞ്ഞ പോലെ തന്നെ അടിപൊളിയാണ്. അടിപൊളി ലുഗത്തുൽ അറബിയയുടെ ഖസായിസുകളും അതെല്ലാം പ്രത്യേകം എടുത്തു പറഞ്ഞ് ആ ഒരു പ്രസംഗം അത് കേട്ടിരിക്കാൻ വളരെ രസകരമായിരുന്നു എന്നുള്ളതാണ്. ഓക്കെ, ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അടുത്തൊരാളിലേക്ക് പോകേണ്ട തീർച്ചയായിട്ടും 22ാമത്തെ എപ്പിസോഡിൽ നമുക്ക് ഇനിയും പാട്ടുകളും പ്രസംഗങ്ങളും ഉണ്ട് എന്നതിൽ സംശയമില്ല. UP സ്കൂളിൽ 5ാം തരത്തിൽ പഠിക്കുന്ന ഏത് സ്കൂളായിരുന്നു അടുത്ത കുട്ടി? നോബൽ പബ്ലിക് സ്കൂൾ മഞ്ചേരി അറിയപ്പെട്ട സ്കൂളാണ്. വളരെ പ്രസിദ്ധമായ സ്കൂളാണ് ഫാത്തിമ നൂറ. ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിമ നൂറയുടെ ഒരു പ്രോഗ്രാം കേട്ട് വരാം. السلام عليكم. كان في عفوه اليتامى دفا، كان في حدحه منحجا وسقا، كان تساعده بسمة البسطاء، سيد في الكرم بمة في العطاء، مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عفوه لليتامى دفا.
മാഷാ അല്ലാ, നല്ലൊരു പാട്ടാണ് അല്ലേ. നമ്മൾ സ്ഥിരമായിട്ട് കേൾക്കുന്നതാണ് മുസ്തഫ തീർച്ചയായിട്ടും അല്ലേ. നൂറമോള് നൂറായി മാറിയിരിക്കുന്നു നമ്മുടെ അല്ലദീ പ്രോഗ്രാമിൽ പാട്ട് പാടിയിട്ട്. തീർച്ചയായിട്ടും നൂരിയയിലേക്കാണ് നമ്മൾ പോകുന്നത്. വെറും നൂരിയല്ല, എന്ത് നൂരിയാണ്? ഫാത്തിമ നൂരിയയാണ് കക്കയങ്ങാടിൽ നിന്നും. എന്താണ് MUM പബ്ലിക് സ്കൂളിലെ ഫാത്തിമ നൂരിയ. എത്രാം ക്ലാസ്സിൽ പഠിക്കുന്നു? 5ാം ക്ലാസ്സിലാണ്, UP ക്ലാസ്സിലാണ്. അപ്പോൾ അവിടുന്ന് നമുക്ക് നല്ലൊരു പാട്ട് കേട്ടുകൊണ്ട് അതൊരു സോങ് ആണ്. തീർച്ചയായിട്ടും നമുക്ക് കേൾക്കാം. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إش باللساني شوف بامتناني. إش باللساني شوف بامتناني. صابر بالإسعاف لامي بالشعوات. هذا نام هناني هذا طلب زماني. هذا نام هناني هذا طلب زماني. بعدا عافشيني شدت ربطا لشاني. بعدا عافشيني شدد ربطا لشاني. إش باللساني شوف بامتناني. إش باللساني شوف بامتناني. صابر بالإسعاف لامي بالشبات. صابر بالإسعاف لامي بالشبات. هذا نام هناني هذا طلب زماني. هذا نام هناني هذا طلب زماني. بعدا عافشيني شدت ربطا لشاني. بعدا عافشيني شدت ربطا لشاني. حيرانا فيلانا حيرانا فيلانا قد قفالا بال بلاد ملآنا. حيرانا فيلانا قد فالا بال بلاد ملآنا. نرى حبا جرى شفا. نرى حبا جرى شفا. نمشي بغير الآداب. نمشي بغير الآداب. مها منا وهب عنا. مها منا وهب عنا. ننال نور المروى. ننال نور المروى. مروى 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 مروى. إش باللساني شوف بامتناني. إش باللساني شوف بامتناني. صابر بالإسعاف لامي بالشبات. صابر بالإسعاف لامي بالشبات. هذا نام هناني هذا طلب زماني. هذا نام هناني هذا طلب زماني. بعدا عافشيني شدد ربطا لشاني. بعدا عافشيني شدد ربطا لشاني. ريحانا فرحانا ريحانا فرحانا. نحن دوان يا إخوانا. ريحانا فرحانا نحن دوان يا إخوانا. دادا هميا فوق ببشاشا. دادا هميا فوق ببشاشا. نزهت علوم البلاد. نزهت علوم البلاد. نحن بهندي وطن ولودي. نحن بهندي وطن ولودي. نتهنى كل الصلاح. نتهنى كل الصلاح. صلاح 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 صلاح. إش باللساني شوف بامتناني.
إش إش باللسان شوف شوف بامتناني صابر بالإسعاف لامع بالشباطي صابر بالإسعاف لامع بالشباطي هذا نام هناني هذا طلب زماني هذا نام هناني هذا طلب زماني بعدا بعدا عافشيني شدد ربط الليشاني بعدا بعدا عافشيني شدد ربط الليشاني السلام عليكم. വാലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. മാഷാ അല്ലാഹ് വളരെ ഉഷാർ സോങ് ആയിരുന്നു അല്ലേ? ഫാത്തിമ നൂരിയ. തീർച്ചയായിട്ടും നൂരിയയും മറ്റൊരു നൂറായി മാറിയിരിക്കുകയാണ്. തീർച്ചയായിട്ടും കുറേ നൂറുകൾ നമുക്കുണ്ട്. പ്രകാശം എന്നാണ് നൂറിന്റെ അർത്ഥം. അപ്പൊ ഇന്നത്തെ എപ്പിസോഡ് ഇവിടെ 2 നൂറുകൾക്ക് ശേഷം നമ്മൾ എന്ത് ചെയ്യാണ്, നിർത്താൻ പോവുകയാണ്. പാട്ടും പ്രസംഗവുമായിട്ട് ഇതെന്തായിരുന്നു, വളരെ ആവേശകരമായിരുന്നു. നമ്മള് പിന്നെ ഒരു വെടിക്കെട്ടായിരുന്നു അല്ലേ ഞെട്ടിക്കരനായിരുന്നു. തീർച്ചയായിട്ടും. ഓക്കെ, അപ്പൊ നമ്മള് ഇനിയും ഇവിടെ ഇരുന്നിട്ട് കുട്ടികളുടെ പാട്ട് കേൾക്കണം നമുക്ക് ആഗ്രഹമുണ്ട്. പക്ഷേ നമ്മുടെ സമയം കഴിഞ്ഞു. അപ്പൊ നമുക്ക് വിട പറയാം. വൈൻഡപ്പ് ചെയ്യാം. ഓക്കെ, അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.